ابراہیم بھائی تے شمس بھائی بیسن۔ تساں ادھر جاؤ۔ کیونکہ انہاں دوواں نی آپس چ گپ شپ ٹھیک ہے، تے اساں نی انہاں نال گپ شپ ٹھیک ہے۔ یہ گل ہے جی۔ جی، بالکل۔ تے فائنلی پیزا وغیرہ آ گیا۔ اچھا، کمپنی سارے کڑی ختم ہوئی گئے۔ نال کوک ڈرنک آئی ہے، شکر ہے ٹھنڈی لب گئی ہے، یہ گل ہے جی۔ مارنے میں تکنے سو جی، کوئی پیسے تھوڑی جی ضرورت سی، تے پیسے کڈھانے واسطے آئے نے بھائی۔ چوکی نی بڑی موبائل مارکیٹ ہے، تے اتھوں اساں اک گھر واسطے جیہڑا موبائل لینا جی، چلنے آں، چیک کرنے آں تے نال تساں کی دسنے آں۔ ٹائر نا اک ٹب جا ہونا جیہڑا مال مویشی واسطے، انہاں کی چارہ شارہ پانے واسطے اس نے وچ، اے او چیز ہے۔ السلام علیکم ویورز، امید کرنے سو سارے دوست، بھیناں، بھرا، بزرگ ٹھیک ہوسو تے خوش باش ہوسو۔ اللہ نا فضل و کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ اج نی ویڈیو نا کرنے آں آغاز۔ تھمبنیل ٹائٹل تساں تکیا ہوسی۔ بالکل جی، اس ٹائم اپنے گھر نے چھت پہ موجود ہاں۔ تے ٹائم اس لے ہو گیا ہے 4:30، 5 نا، ٹھیک ہے، سیکنڈ ٹائم ہے۔ تے صبح ٹائم دن کی بہت زیادہ گرمی سی، اس ٹائم جھڑ پے ہے، ٹھنڈا ٹھنڈا موسم ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا چلنی ہے، لیکن تھوڑی تھوڑی، اتنی ٹھنڈی نہیں، تھوڑی ٹھنڈی ہے، تھوڑی تتی ہے۔ کیونکہ دساں کہ اتنی گرمی پئی ہے اج، اتنی گرمی کہ ویسے دن کی اج بجلی وغیرہ خراب ہوئی سی، تے ویسے ایاں باہر کھلن نہیں سی ہونا کہ اتنا پسینہ آنا سی، اتنی گرمی سی، کوئی حساب ہی نہیں۔ ٹھیک ہے، تے بارش وغیرہ نا موڈ پچھلے 3، 4 دن تو بنتے ہے۔ ارد گرد تساں دساں کہ ڈڈیال، چکسواری، میرپور، ارد گرد پیمبر والی سائیڈ ہوئی ہے، ادھر اساں نے پاسے بارش وغیرہ نہیں ہوئی۔ تے دعا ہی ہے کہ ادھر بھی بارش ہو جائے، موسم تھوڑا جہا ٹھیک ہو جائے، کیونکہ بہت زیادہ گرمی ہے، بہت زیادہ فصلاں بھی راہیاں، تے انہاں نا جڑا بیج ہے، او سڑ جاسی جے اگر بارش وغیرہ 2 دن اور نہ ہوئی تے، کیونکہ اتنی گرمی پینی پئی ہے۔ تے اس ٹائم اپنے گھر نے چھت پہ موجود ہاں۔ ارد گرد تساں دس چھوڑنے آں کہ اچھا کرنے سو جھڑ وغیرہ پے ہے، سورج وغیرہ بالکل کوئی روشنی نہیں، کوئی کچھ نہیں، مطلب غائب ہو گیا۔ تے اے ہے کہ شاید نی گل ہے کہ رات کی بارش آ جائے، لیکن تساں اے دساں کہ بارش پچھلے 3 دن تو اتنی گرجنی ہے، اتنی چمکنی ہے، لیکن چھوٹی چھوٹی کنیاں آسن تھوڑی جیاں، تے اس تو بعد غائب، مطلب بارش وغیرہ نہیں ہونی۔ ٹھیک ہے، تے چلو دعا کرنے آں کہ اللہ پاک رحمت نی بارش دین، کیونکہ اس نی بہت ضرورت ہے اساں کی۔ اساں کی کیا ہے، چرند پرند کی، باقی فصلاں کی، مطلب ہر چیز کی ضرورت ہے پانی نی۔ ٹھیک ہے، بارش ہوسی تے پانی وغیرہ ہووے گا، تے چلو اے فصلاں وغیرہ بھی ہوسن، باقی بھی ارد گرد تساں تکنے ہوسو کہ کس طرح قہر وغیرہ پیا ہے، اے سارا بارشاں نی وجہ تو ختم ہوسی۔ تے باقی ہن اساں نا پروگرام سی چوکی دی سائیڈ جانا، کیونکہ دو ترے کم سن بہت لازمی، کیونکہ کم میرپور آلے سن، لیکن میرپور تو میرپور جان نہیں ہونا پیا گرمی وچ، تے اس واسطے سوچیا کہ چلو چوکی تو او کم کرنے آں، او چیزاں وغیرہ چوکی تو پتہ کرنے آں کہ شاید نی گل اتھوں مل جان۔ باقی ہن چلنے آں، اپنا سفر چوکی دی سائیڈ شروع کرنے آں۔ فائنلی جی چلنے آں ہن، گیٹ وغیرہ بند کرنے آں۔ چلو جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ گپ شپ ہے۔ ہاں جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ کوئی تیاری ہے؟ پہلے نکل آئے ہو جی؟ باقی جی، شمس بھائی تے حسنین بھائی بھی جا رہے نے اساں نال چوکی آلی سائیڈ۔ آخسن چلو پھر تراواں۔ اج گرمی کونی تے؟ گرمی دن کی تھوڑی تے نہیں پی۔ اس لے جھڑ وغیرہ پے ہے تے اس وجہ تو نکلے نے باہر۔ تے آخنے کہ اساں بھی چلنا ہے چوکی آلی سائیڈ تے وزٹ کراں، پھر تراواں۔ تے چلو اتھے رستے ویٹ کرنے پے سن۔ تو اس بائیک پر جاؤ۔ تو اس پر جاؤ۔ میں تے حسنین بھائی بہنے ہاں، ابراہیم بھائی تے شمس بھائی بیسن۔ تساں ادھر جاؤ۔ کیونکہ انہاں دوواں نی آپس چ گپ شپ ٹھیک ہے، تے اساں نی انہاں نال گپ شپ ٹھیک ہے۔ یہ گل ہے جی؟ چلو جی، جان دیو۔ آ جاؤ آرام نال۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں نیاں پئے دسیے۔ او کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کشمیر دے سوہنے رستے۔ وے اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ او اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ اکھیاں چوں ماہیا بہہ کے اتھرو ڈولاں، کدے نال میں ہن دکھڑے پھولاں۔ او گجر خان توں چاہ پیتی، مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ او مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کھلے بٹن قمیضاں دے۔ حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ او حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ ساڈے تے بوئے اگے وگدی نہر نی، منگاں دعاواں ہووے سجناں دی خیر نی۔ او ذرا ملن تے آویں آ، تیرے آکھے لگدے نے روندے نین ہساویں آ۔ او تیرے آکھے لگدے نے روندے نین ہساویں آ۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی لکڑ وے ٹالاں دا۔ تو کی جانے ماہیا ساڈے دل دیاں حالاں دا، وے تو کی جانے ماہیا ساڈے دل دیاں حالاں دا۔ ساڈے تے بوئے اگے چلدی ریل نی، نال نصیباں ہوندے سجناں دے میل نی۔ او وچوں کنکاں دے گھا کریے، او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی بدلیاں ہن چھائیاں۔ او سکھ ساڈی زندگی والے دیویں ڈھول نوں رب سائیاں۔ او سکھ ساڈی زندگی والے دیویں ڈھول نوں رب سائیاں۔ کدے سہارے ماہیا ہن میں جیواں، کیرے میں دھاگے نال پھٹ بیسیواں۔ او کوئی سیمنٹ ٹرک لائے، وے تساں تھوڑے بدل گئے یا لوکاں شک پائے۔ وے تساں تھوڑے بدل گئے یا لوکاں شک پائے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او پنڈ پیار والی چاہ آندی۔ او جتھے تک ہو سکیا کر ہاں جی ویورز، فائنلی اساں اس ٹائم چوکی بازار ہی کھلتے ہاں۔ تے اک دو کم سن او کیتے، تے ہن دوستاں نا پروگرام بن گیا، کوئی پیزا وغیرہ کھا لینے آں۔ کشمیر برگر شاپ کھلتے ہاں، چوکی بازار نے اندر۔ اے چیک کرنے سو تے باقی ہن بارش نا موڈ بنتے سی، اندھیرا وی ہونا پیا، شام پے گئی ہے، کافی دیر ہو گئی ہے اساں چوکی بازار کچھ چیزاں وغیرہ لینیاں سن، او خریدیاں۔ تے باقی ہن چلنے آں، اے کھلتے۔ کیا دل ہے؟ ڈر لینا اندر، ہیں؟ اندر گرمی بہت ہے جی، اج بہت زیادہ ماٹ ہے، ویسے نہیں کھلن ہونا پیا، اتنی گرمی ہے۔ باقی اندر چلنے آں، پیزے آرڈر کرنے آں تے پھر نیکسٹ سین پھر دسنا ہے۔ فائنل جی آ گئے ہاں اتھے، اے چیک کرنے سو، ماشاءاللہ۔ مینیو وغیرہ تکنے پے جنے، آرڈر وغیرہ کرنے۔ اے کچھ دکاناں نی لکنگ ہے، ایک سیپریٹ ہال ہے، ویسے انہاں نا جڑا ہے نا بڑا ہال اس سائیڈ پر، او سامنے پار تساں نظر آنا بس۔ ٹھیک ہے، کافی اتھے سپیس ہے بندیاں نے بہنے جانے کی، ہر طرح کی چیز اتھوں مل جانی ہے۔ باقی انہیں آرڈر کرنے تے پھر نیکسٹ دسنے کیا آرڈر کیتا اساں۔ فائنل جی فرائز وغیرہ آ گئے۔ پہلے سٹارٹر وچ چلو فرائز بھیجے نے پہلے، اے کھائی نے، پیزا بننے کی تھوڑا ٹائم لگسی، اچنے اے ٹیسٹ کرنے آں۔ ہاں جی ویورز، فائنلی پیزا وغیرہ آ گیا۔ اچھا، تساں نے کڑی ختم ہوئی۔ نال کوک ڈرنک آئی ہے، شکر ہے ٹھنڈی لب گئی ہے، یہ گل ہے جی۔ باقی گرمی بہت زیادہ ہے، انتظار نہ کرنے کیونکہ انہاں نے مینیو جڑا نا، وہ ادھا میں تروڑ چھوڑیا سی۔ ہوا چور چھوڑ گیا، بہت گرمی ہے۔ ٹھیک ہے، ویسے پکھا لگے بھی ہے، پھر بھی بہت زیادہ حبس ہے۔ تے ہن پیزا وغیرہ کھانے آں تے پھر نیکسٹ سین تساں دسنے آں۔ جی، تو اساں پیزا وغیرہ کھانے تو بعد اساں آ گئے جی یو بی ایل بینک نے نزدیک۔ اس سائیڈ تکنے سامنے بھائی کھلتے نے، اے گپ شپ مارنے میں تکنے سو جی۔ کوئی پیسے تھوڑی جی ضرورت سی، تے پیسے کڈھانے واسطے آئے نے بھائی، تے باقی پیسے اسے کڈھا کے پھر چلنے آں، مزید جیڑا گپ شپ ہونی اس نال۔ باقی جی کافی دیر انتظار تو بعد بینک چ اساں نا نمبر لگا، اے ٹی ایم وچ پیسے وغیرہ کڈھائے، تے ہن چلنے آں اتھوں ایک موبائل شاپ پر ایک موبائل لینا سی، تے چلنے آں اپر، تے موبائل وغیرہ لینے آں تے پھر چلنے آں گھر سائیڈ۔ جی، تو ہن اساں آ گئے جی موبائل مارکیٹ ہی جی، چوکی نی بڑی موبائل مارکیٹ ہے۔ تے اتھوں اساں ایک گھر واسطے جیڑا موبائل لینا جی، چلنے آں، چیک کرنے آں تے نال تساں کی دسنے آں۔ تکنے سو جی۔ باقی اس ٹائم جیڑا شام نا ٹائم ہے، کچھ جیڑیاں شاپس وغیرہ بند ہو گئے نے، کچھ اوپن ہیں جی، اتھوں لینا جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کافی جیڑا ہے نا ہیٹ ہے اندر، شاپ نے اندر۔ باقی موبائل پسند کرنے آں، پھر تساں وی نال جیڑا چیک کرانے آں جی۔ جی، تاں فائنلی اساں نا جیڑا گھر نی طرف سفر سٹارٹ ہو گیا، تے کم شم سنو کیتے چوکی بازار نے اندر۔ تے اس سائیڈ تکنے سو بھائی ہوراں کچھ پوڑے ٹپ چا کچھ کہہ تے کہہ آندا نے۔ اے تکنے سو جی۔ تے باقی ماشاءاللہ موسم تے کافی ٹھنڈا۔ ہاں جی، اے کیا پوڑے؟ اے تکنے سو جی، اے ٹائر نا ایک ٹب جا ہونا جیڑا مال مویشی واسطے، انہاں کی چارہ شارہ پانے واسطے اس نے وچ، اے او چیز ہے۔ تے باقی جی موبائل وغیرہ بھی لیا، اے چیزاں کوئی لیاں۔ باقی جیڑا نے پیزے شیزے کھادے نا اج، گرمی سی لیکن پیزا کھادا ہے۔ تے باقی جی چلنے آں گھر نی طرف، او تکنے سو باہر سٹ دی ہے بھائی ہمارا۔ باقی چلنے آں گھر نی طرف، تے پھر مزید سنا گپ شپ ہونی ہے۔ ہاں جی ویورز، فائنلی اساں اس ٹائم اپنے گھر واپس آ گئے ہاں۔ تے چوکی اج جیڑے چھوٹے موٹے کم سن او کرنے سن، موبائل لینا سی، اور چھوٹی ضرورت دیاں کچھ چیزاں وغیرہ لینیاں سن، او لیاں تے واپس آ گئے ہاں۔ سنساں کہ گرمی بہت زیادہ ہے، پچھلے 5-6 دناں تو بارش وغیرہ ہی نہیں ہونی پئی، ٹھیک ہے، بنتی ہے لیکن اس ٹائم بھی دساں کہ جھڑ وغیرہ تساں اگے بھی دسیا سی پے ہے، لیکن اے کہ شاید نکل ہے کہ رات کی بارش وغیرہ ہو جائے، تے بہت زیادہ ضرورت ہے بارش نی، کیونکہ ویسے عام ہے روٹین وچ بھی کھلن نہیں ہونا، اتنا پسینہ ہونا، ٹھیک ہے، بہت زیادہ گرمی ہے، بجلی نے بھی حالات بہت ماڑے نے، جیڑی آونی ہے او بھی ڈم ہے۔ تے باقی اے بھینا بھرا دعا کرے کہ جیڑی اتھے قہر پے ہے گرمی نے جیڑی بہت زیادہ ہے، اے بارش ہوسی تے ختم ہوسی۔ باقی اے کہ انشاءاللہ 2-3 دن ہی رہ گئے نے اساں نے وی، کیونکہ نیکسٹ اساں نا ٹور شروع ہونے والا سرپرائز تساں واسطے، سپیشلی جیڑے بھینا بھرا اساں نے پردیس چ تکنے پین، انہاں کی نویں تو نویں علاقے نا وزٹ کراں گے، نویں تو نویں ٹھنڈے ایریے جا رہے ہیں پھرنے ترنے واسطے۔ تے تقریباً 1 مہینے نا ٹور ہے اساں نا۔ تے کافی انٹرسٹنگ ٹور ہے، کیونکہ اتھا بھی اساں گرمی تو تنگ پے ہیں بہت زیادہ۔ تے گھروں باہر نکلن نہیں ہونا پیا، کوئی ویڈیو وغیرہ بنانے واسطے، کوئی ولاگ وغیرہ بنانے واسطے گھروں باہر جان ہی نہیں ہونا۔ تے اس واسطے اساں ہن پلان کیتا ہے کہ ٹور کرنے آں کوئی خوبصورت جے ایریے نا، ٹھنڈے ایریے نا۔ تے انشاءاللہ مزے مزے نی ویڈیو تکنے سے ملسن۔ چینل پہ جتنے بھین بھرا نویں آنے، چینل کی سبسکرائب کرائی نہ کرو، لائک کر گیا، کمنٹ کر گیا، اساں نی حوصلہ افزائی لازمی کرا کرو۔ باقی ہن اساں اجازت دیو، انشاءاللہ نیکسٹ اس تو ملساں اچھی ویڈیو نال۔ اللہ سوہنے حوالے۔